کم خلق چی دریاکاری دلسل اللہ پدار کی خرچی کئی لیکن سب دید پارکی چی سشی خلق زمان سی پتو کی او یا مشعور شم او خلق رت غنی ہوئی او خلق رت سخی ہوئی دا دی خلق اسی مثال اللہ ذکر کرد دوی دی عمل مثال کالذی ینفق ماله رئاء الناس یو سڑے دے مال لگئی در یا کاری دے پارنے ایمانی پا آخرت نشتی پا اللہ نشتی دے ایمان دلہ سے نہ لگئی فَمَثَلُهُ كَمَثَلِ صَفْوَانٍ عَلَيْهِ تُرَابٍ فَأَصَابَهُ وَابِلٌ فَتَرَكَهُ صَلَّا اللہ ویدی دیسی مثال دے چی یو کانے دے و پاگی منی لپاس دوڑا پرت دے پاکانی لپاس دوڑا او باران راگے چی باران را گیا دوڑا سا شو طول سا پاشو ختم شو فعصابه وابل فترکه سلد کانی سا مہین پاتی شو در دا اگا عملو دا ایریا کار اگا چی دو تا لوی دوڑا لگو لیو چی پا آخرت کی بدائی او زبو تیشو کمو دنیا بمو اوگتمو آخرت مورلم اللہ را کی اللہ وی بس دیسی مثالی لکا دا دوڑا پرتو باران چرا گیا بے ایسو منا باران ولی دا هر سر ختم کرو وجدو چی علت دا عمل جرل مضبوط ہے نوا دا عمل جرل سر ہے آغا مضبوط ہے نوا